حضرت اسلام سلامتی نا مذہب ءِ، اسلام امن نا مذہب ءِ۔ اسلام ٹی ایلو تو تینا جاگہ غا ءِ، اسہ پشی سے آ ظلم مرے، اسلام پائے خدا اونا ہم ہرفو قیامت آ۔ انسان تینا جاگہ غا ءِ، پشی سے آ انت ظلم مرے۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائفے، معراج نا ننی آسمان تا ہناٹ، اللہ کنے معراج کرفے اور جنت اور جہنم نا سیر ءِ کرفے کنے۔ پائے جہنم ءِ کنے نشان تس، جہنم ٹی خنوہ مائی سے، پشی سٹک، چانک آتیٹ تینا دانا بوٹی تے شرے۔ کشکشا سے سوتان تا۔ ای ہرفیٹ جبرائیل، دا انت مسئلہ سے، دا پشی امر دہنا کیک انتئے؟ پائے دا پشی کہ ارے ہندا نیاڑی نا مسنے، اراٹی تینا تفینے تا، ارغ تتنے تا، دیر تتنے تا، پشی بینان ملاسی آن کسکنے، داسہ جہنم ٹی ہندا مائی نا سزا ہندادے۔ خدا نا بندہ، اگر نن اسلامی قانون مرے، اسلام نا زیہا مرین، ہرا اللہ نا رسول پشی نا حق آتے بنفینے، گڑا انسان نا حق آک اخس مرو۔